الخفيفة من الحركات ما قبلها وحذف الضمير وحذف النون الإعراب معها كحكم النون الثقيلة إلا أنها أي النون الخفيفة لا تدخل خفيفة يا لون أتكون لنا أي النون الخفيفة نعم. لا تدخل بعد الألفين يهنا إزي لا سلفنا النون الخفيفة كذا بها تقرب أنت كأوسكين الله أنت كأوسكين الله لا تضربان نجوز لا تضربان بتلو أنت كأقول على غير حد ألف التثنية والألف التي وجب فرض دخولها قبل الخفيفة أيوة في الجمع المؤنث حملا لها على التشديد أنت يجلس ناني ستلوه يجلس ناني عندما تقول يجلس لا يجلس نان أتلو من الإناث اللي وإن لم تجتمع النونات فيها يلمكو يجلس نان تلالو يعني يفرن يلم التقاو يجلس نان بتلو انت نالو يجلس نان ግን ለተዋይል አምሳል ነው አሊፍ አስልን ይገባው አሁን ተዋሊ የለም ማስገባት ማለት ፈላጊ ነው ከገባ በኋላ ነው ተክል ማድረግም መخفፉን ይሄን ችግር ያመጣል ከፈለግን በخفፋ ማድረግ ያለ አሊፍ ካስገባን ሳይቀለው ማለት يدربناني احضرناني مثلا ادرسناني اصل ولا هنا ነገር ግን መመለስ አለ አሊፋ ኋላ የመጣች ከሆነ ምን አሉ እንትና አሊፍ الفريقዎች እንትና ለመለየት የመጣቸው አስል ካልሆነች እንዴት መልስ ነው ይሄኛው ኑኑ የዛኛው አስል ኑኑ ሙሰከም لألا يلزم شيخيكو يعللون ده كان قصي يعللون لألا يلزم مزية الفرع على الأصل አሁን እኮ ማንኛው ሊጣል ነው والالف التي وجب فرض دخولها قبل الخفيفة في الجمع المؤنث حملا لها على الشديدة وإلا تستمع النونات فيها لألا يلزم مزية الفرع على الأصل إذا الأصل عدم الزيادة إيه يكون ألف النو ويسنو النون أراند أصل من تجمعوا من نميهون تجمعوا من نميهون إن هون زيادة عدم الزيادة أصلنا فرعية لنا عدم الزيادة المندنو أصلنا زيادة فرعنا نوكو نبرنا هنا حديث متان دليل ألا ترى أن يونس حين أدخلها في الفعل الجماعة أدخل الألف وقال اضربنا دون اضربا أيوة وما قيل إن يضربنا جمع شهون أيوة في الجماعة أدخل الألف أن حين أدخلها في الجماعة أدخل الألف وقال اضربون سيل مالنا اضربنان لا يسقبا اضربون ግን አስገባም ወንዱ ላይ ማለት ነው አይዮ አሪፉን እንጂ አስገባው اضربون ያለው አስገባም የሙአነሱ ላይ አስገባ ማለት ነው በዩኑስ ግን የዩኑስ እኮ ከሄደ አይተናል የዩኑስ ከሄደ አይተናል حتى የእንትና ነው እነ አخفشنا እንትን ላይ ያየነው ተድሪቢነ ሲባል ያው እንትን ዓላማ ነው ፋይል አይደለም ያለው ይሄ ሆነ ካለ የተፈነጠረ ቃይዳ ይሁን وما كلا إن أصالة الثقيلة إنما هي عند الكوفيين ثم المناسبة معلومة من قوانينهم تقتضي أصالة خفيفة إلا أن التأكيد في الثقيل أكثر إيه مشكل لهم ሌላኛው ሰቂላ ነው አስሉ ያልዋሉ አስሉ ግን ሁለት ቃል ተመሳሰለው አስልና غير አስል ወይም ፈርዕ ሲደረግ የሚከተሉት ያነሰውን እንትን አስል የበዛውን ፈርዕ ማድረግ ነው مخفف اصل ሊያረጉት ነው فالمناسبة أن يؤدى من الخفيفة إليها ليس عندنا مثلا የበዛውንም የሚያደርጉበት አለ እንደ ሙዝና ሙንዙ አሁን ሙዝና ሙንዙ ላይ ሙንዙ አስል ነው ሙዝ ፈርዕ ነው የሱ ነው ኑኑ ይወደቀለት ለዚህ ብሎ ሙዝን ሷግሩ ብትባሉ ሙነይዝ ነው የምትሉት ሙዝን በተወግሩት ሙነይዝ ተላለው ለምን لأن تصغير والجمع يردان الأشياء إلى أصلها ብሎ አይሁን አስሉ ምንድነው ያነሰ አስል የበዛ ፈርዕ መሆን ተጨምሮበት ነው በሚለው مسترنا ሌሎች ላይ እንኳን እሽተቃቅራስ መከተው ስናይ እንደነበረው مستر حادث ብቻ ያለው فعل ደግሞ ፈርዕ ስለሆነ حادث ለምን ጨምረዋል ዘመንን ጨምረዋል
አይደል የያዝነው ቃይዳ ይሄ ተምረናል። አሱል ላይ ይወሰደው አለ በፈርዕየው ደግሞ ያገኘው ነገር አለ። በተቃራኒው ግን ብናደርገው ፈርዑ ጎደለ ነው እኮ የተማርነው እዚህ ክታብ ላይ ያንን ይላሉ። አካሄዳቸው የሚያስዘው ይሄን ነው እኮ አለ ወሱመ ሙሳነስ ባለ ማለት እንቀዋኒንም ነው። ከነሱ ህግ የተለመደው ምንድነው? ኸፊፍ አስል እንደሆነ ከህጋቸው የተለመደው እዚህ ቦታ ግን ነቅፈዋል። ይሄን ማን ኩፍይቱ ነው እንግዳ ኩፍዮች እኮ ናቸው። እንደ ኩፍይን ሰቂላ አስል ነው ኸፊፋ ፈርዕ ነው አሉ። ግን ለቃይናቸው ለነሱ ቃኑንና ህግ የሚስማማ የትኛው ነው? ኸፊፍን አስል ማለት ነው። ነገር ግን ኢላ አን ተአኪድ في ሰቂላ አክሰር ነው። ምንም ሸክ የለውም። ይሄ ማጋነኑ ስታዙ እጅሊሰን ስትሉ እጅሊሰን ከሚለው አንድ አይደለም። hatta እንደንትኑ ለይፍጀነን እንደሴትዮዋም ሐሳብ እኮ ብለዋል። ለይፍጀነን ይሄንን ወሰናበታለች እኮ የሚባል ወላ ይኩን ምን ሷቂል ላይ ግን እንደዛኛው አይደለም። አዝሙ በለፍዙስ ቢሆን እንዴት በለፍዙስ ቢሆን ኸፊፋው እኮ አነስተለ አልኩ ይሄ አልኩ ሸኺዮም ኢላ አን ተአኪድ في ሰቂላ አክሰር ነው። አሁን ዘጋ ላይ ኮማንሳስ ይችላል። ለይፍጀነን ይሁን ሳጅም ላይ ተወስኖ ጠንከር ብሏል ማለት ነው። ወላ ይኩን ምን ሷቂል ሲያለው ሐቢብ ሷቂል እንዲሆን ይፈልጋል። ሷቃልና ዙል እንዲገጥመው ብዙም አይደለም። لأن أثالة الثقيلة إنما هي فيما وضعت له أعني التأكيد وهي كذلك إلا أن الثقيلة أفادت أكثر مما أفادته من مشكل الأمة ولا شك أن ما يفيد معنى أصل في إفادة ذلك المعنى بالنسبة إلى ما دونه وأصالته بذلك المعنى متفق عليه. وما نقل عن الكوفيين فإنما هو بمعنى أن خفيفة مخففة من الثقيلة لا كلمة برأسها كما هو عند سبويه هنا. أهون هي بتقرأني هنا خفيفة مخففة من الثقيلة كهنا أصل ما هنا مسكر هنا مالنا لك عندنا عند مزنا منذ نونو بمودك نتخفف ويهن ميلالو يسوه ما قام هنا إمام المذهب نقول. وقوله مع أن الفرع لا يجوز أن يجري على الأصل في جميع الأحكام صحيحون إذا لم يلزم إذا لم يلزم من عدم الجريان عليه مفسدة. وأما إذا لزم من عدم الجريان عليه فساد فلا كلام منه ننقر الفساد من متأك هنا بزريه لا يبال وها هنا كذلك لما عرفته من لزوم مزية الفرع الأصلي. أهون أصل فرع أصل ما كتلنا مفسد اسكال درس كالو قنا يهون عنده هون أيوة السم من دي تفروا فرع مزية من الرو يهي دمو متنبنا دوما فرع أنت نيجي في اللقاء حتى في الألفاظ نسيت لي نقر ما يزل لبة منافق. أيوة فالمناسبة أن يؤدى من الخفيفة إليها مدفوع بما ذكرنا من معنى الأصالة أيوة. فقوله الاجتماع الساكنين على غير حد أيوة على غير حدهم على حدهم ما تقول له معفون شامل لفعل الاثنين وجماعة الإناث وذلك لا يجوز لأن الرابط بين الحروف الحركات نواله فإن فقدت في اثنين منها لا يمكن ربط أحدهما بالآخر ولا يجوز حذف أحدهما إذ في حذف الألف من المثنى يلزم الالتباس بالواحد مشكل ومن جميع الإناث يلزم بطلان العمل واجتماع النونين وفي حذف النون يلزم البطلان الغرض إهن تككل أدلة واجب السكوت وفي حذف النون من له يلزم بطلان الغرض علامة من دنو توكيد يكون ينون علامة من دنو تأكيد دنو أيوة تأكيد توكيد نتفلق أيوة وتحريك النون خلاف وضعها وحده وحده نو أي مرتبته في الجواز الذي لا يجوز أن يتجاوزها فيه نو على حد مسنكم من هنا على حده من له حد ما تماثل يفسرونه انت نفسروا عليه هنا بالعزي وحده أي مرتبته في الجواز التي لا يمكن أن يتجاوزها فيه ويجوز في غيرها هو أن يكون الأول حرف لين حد ما تهينه والثاني مدغما عندنا دابة وهذا لا يجوز بالاتفاق لأن اللسان يرفع عنها دفعة واحدة من غير مشق أصله هنا والمدغم فيه متحرك فيصل الثاني من الساكنين كلا ساكنة فلا يتحقق التقاء الساكنين الخالص سكونها وغير حده خلاف ذلك بالتالي الحد يبقى منه
حد ሲባላሁን ሊታለፍ የማይቻለው የተፈቀደው ማለት ነው ሊታለፍ የማይቻለው ገደብ ይኩን حد ايوه ይሄ አሁን غير الحد ነው ተጃውዝ አድርገዋል ይሄን ሆኖ የማይመጡትን ሻዞች ናቸው የሚመስለው ማና ሐርፈልን ሆኖ ከዛም በኋላ ሙድገም فيه ካልሆኑ ሙድገም فيه ካል አይደለ አሁን የተባለውን እኮ ታል አያስገኝም ያን ካል አይደለ لا يجوز ካለ وهذا لا يجوز بالاتفاق لا يجوز بالاتفاق እንደምን እንገልጣለን እንጂ ወደ ተግሊጥ ነው የምንሄደው باتفاقهم ካልተቻለ ያን تعبير غلط ነው ማለት ነው انت نكو شذوذ نوع እኮ ይበረከተ ነው شذوذ የቂያስ استعمال የሁለታቸውም ሶስተኛ አይደል እንዴ ايوه شذوذ እኮ شأنه اخف ነው وعند يونس والكوفيين تدخل الخفيفة بعد الألفين قياسا على الثقيلة باقية على السكون مرحبا باقية على السكون عند يونس እንግዲህ ኢዕራቡን ባለመስተካከሉ እኔ መስኡል አይደለሁ مرحبا ያው አንተም እንግዲህ በሉ اعتبار بمد الالف حركة نحن ትንሽ መካከሉ እንዴ ተጀርበው ገና አጨረስን ማለት شو لا يقدر شو كقراءة نافع محياي አሁን ይሄ ጥያቄ ሰከኛል على غير حد بسكون الياء الإضافة وصلا ومتحركة بالكسر للساكن عند غيره ايوه هنا عند غير السنة عند غير يونس ነው عند يونس ከተባለ عند غيره عند غير يونس ነው እንትን ነው እንጂ ማን ላይ ያለ ነው ዩኑስ ማለት ነው ናፊዕ ነው ቆራዎች እኮ ነው ከቂራአት ናፊዒን ማህያይ بسكون ياء الإضافة محياي نمبرون ياء الإضافة كانت ياء المتكلم ማለት ነው ياء الإضافة متباغي ياء المتكلمات وصلا ومتحركة بالكسر الساكنة عند غيره وعليه حمل قوله ولا تتبعني ሌሎች እኮ ከስር እንዳደረጉት محياي ነው ግን ሁሉም አይደለም እኛ አሁን ሐፍሳን አሲም ምን ቀር የቀራ ነው ومحياي እኔ እንዴ محياي ولا تتبعني ያለው መሸደድ ولا تتبعني مخفف ነው ولا تتبعني ብሎ ሰከ እንተ ነው خففو حركው በከስር አሁን እኮ እንግዲህ እኛ እንደሚታወቀው ኑነ ተውኪድ አልخفيفه مسكنات ኑነ ተውኪድ አሰቂላ محرك ናት አብሳሁን ከሁለቱም ውጭ አደረገው ወይ ሙሸደድ አድርጎ አልሐረከው ወይ ሙخفف አድርጎ አሰከነው ኑነ ተውኪድ አልخفيفه እኮ مسكنات እሱ ግን خف አስወለ ሙሰነላት ገባም ካሊፍ በኋላ ተገባም አሁን የተማርነው አስገብቶ ምን አደረጋት محرك አደረጋት አሁን በተማርነው ቃይዳ መሰረት ትክክል ያላደለው በስንት ሁኔታ ነው በሁለት ነው اولا مخففه መግባቷ ثانيا متحركه لا تتحرك የሐረካት ግን ከአሊፍ በኋላ አድርጎ እንደ ሙሰናው አሁን ይሄ እኮ ተሽቢህ بالمثنى ይመስላል በማን ይሄን على قراءه ابن عامر بروايه ابن زكوان وكلتاهما ነው ሁለቱም ኖች አሁን የተማርነው ስለቃይተን አለ ጨረስን ቃይዳውን أي كلا نون التوكيد تدخلان في 7 مواضيع لوجود معنى الطلب فيها يا طلب سينور اعتماد يسفلق يله اعتماد بما يتنو 7 سفر لا في الجملة ففي بعدها بحسب نفس الأمر ودلالتها عليه إما مطابقية وهي الخمس الأول أو التزام وهو السادس مطابقة عن الالتزام شخصي ينسونه وهي منطقنا مطابقة ولا بمول ما دندي التزام خارج اللفظ ነው አቅላችን ብቻ የሚይዘው ከቃል ውጭ ነው إم بعقل تزم له يا سوي فإن القسم وإن لم يكن فيه معنى الطلب إلا أن الغالب أن يقسم المتكلم على ما هو مطلوبه فيلزمه على ما هو متين خبر مطلوبه أيوة فيلزمه الطلب أي طلب جوابه أيوة يعني إلزام ነው ያለው እኮ ነው የሱ ማዕና አለው طلب አንደኛው ለመተክል መግቢያ ነው طلب
ጠለብ ስትሉ እንግዲህ በነፍይም ማን ነው በነህይም በአምርም ይገኛል። በነህይ በአምር مثلا لا تدخلن ايوه لا تدخلن ادخلن طلبكم ሁለቱም ነህይም አምርም ጠለብ ማለት አንድ ነገር በመተውም ይሁን በማድረግ እኮ ያንተ መጠየቅ ነው። ተው ብትሉም የፈለኩ ነው። አርግ ብትሉም የፈለኩ ነው። ፍላጎትን የሚያሳይ ሲሆን ጠለብ ነው። وأما نحو قوله والله لا أعاقبن فمحمول على الغائب وفي بعدها لا بحسب نفس الأمر بمشابهته وفيه مما أن الطلب في نفس الأمر وما هو السابق وهو السابق سابق من الأول في كم يوم يطلب لا يقتلكم ثم إن الغائب إنما يطلب في العادات وغالب الأمر ما هو متن لا يسرح تقتل سبات ያለው መትኑ ራሱ የሚቆጥረው መተን ላይ ነው። ሸቀየ ግን ሐሳቡ ያነሱ ነው። እኛ መተን ላይ የተሰጠ ቁጥር ባለ መተን መተንተን አለበት። وغالب الأمر ما هو مراده فكان ذلك مقتضيا لتأكيده. كيهم بتجرد خير. الأمر مطلقا كما مر. يمجمر يونه هنيو كسمه. ليضربن واضرب وليضربن واضربن. وثانيها النهي كذلك نهو لا تضربن ولا يضربن ولا يضربن. وثالثها الاستفهام نهو هل يضربن. أيوة الاستفهام كو طلب ነው طلبو فهمي እንትን እኮ ነው አሐድ ሸይአይን ነው እንግዲህ እንትን አለው እንደ ጥያቄው አሐድ ሸይአይን መሆን አለ እንደተቀራይ መጠየቅ አለ እንደተቀራይ መጠየቅ አለ ተዕይንም አለ مثلا زيد في الدار ام عمرو ብትሉ አውቀዋል እኮ ይሄ ተዕይን ነው አሐዲሩ فلان ብትሉስ አሐዲሩ فلان ይሄ ነው استخبار ነው تعيين አይደለም استخبار ورابعها التمني نحو ليتك تضربن ايوه من دي قاعده يزال دمو كانوا التوكيد بس تفيد ياله ما بيلفت ነው ايوه ليتك تضربن ትችላለህ تضربن ምንድነው ይሄንን ጠለብ ያስገኘልን ተመን ليتك ምለው እንጂ ብድግ ብለህ ተድሪበና አትችሉም እንዲሁ ብድግ ብለህ ተድሪበና አይቻልም ማለቀው ለመርጁህ እንዳለ አሳውሳለሁ ነህ ወላይ ይነሳል ተድሪበና ሳቢቅ መኖር አለበት ኢዕቲማድ ይሉታል ኢዕቲማድ ይፈልጋል وخامسها العرض عرض ነው عرض ይሄ አምሩ ቢሪና የተማርነው ጀርመው ላይ يا ابن الكرام على تدنو فتفسير ما قد حدثوك فما رأيك من سمعها على نحو ألا تدربن فالهمزة فيه للاستفهام دخلت على الفعل المنفي أيوة وامتنع حاملها على حقيقة الاستفهام لأن مخاطبه يعرف عدم الضرب فالاستفهام آنه يكون طلبا للحاسل فيتولد منه بقية الحال عرض على المخاطب وطلبه منه አሁን ይሄ ጥያቄ አይደለም ጥያቄ የምናደርገው እንትና አንተ አርድ እያደረኩ አሁን እኮ ሰውየው እንዲመታ እየፈለኩ ነው በድርብ ያኩ ነው ሰውየው ደግሞ ድርብ ካደረገ እስቲፋም ካደረኩት የሆነ ነገር ሆነ ማለት ነው ጥርጣሬ ያድርብሃል መፈለግና ይሄን ነገር እንዲያስገኘው አስገኘም ብለው መጠየቅ ተናቁታላችሁ وسادسها القسم أي جوابه نحو والله لأضربن والجملة القسمية أني أقسم والله إن شاء الله إن شاء وجواب لا أنصرنك ولو بعد حين قال لا أنصرنك ولو بعد حين عندما تيجي إيه لا ما قسم له لا أنصرن ما قبلكم ما في الفتنة لا أنصرنك ولو بعد حين جواب القسم لو جواب القسم لا أضربن نوكو والله لو قسمنا لا أضربن على جوابنا وسابقها النفي ويدخل نون التأكيد دخولا قليلا مشابهة سبعتنيا نفي نو نفي اعتماد الدرجة نفي لا يكن طلبه قلت አይደለም نفي لا
قليلا مشابهة منه እኮ ቀላል ነው ቂላው بعد النفي توكيد መገኘት ነው ቂላው بعد النفي توكيد መገኘት ነው ለምን معنى طلب የለውም ማሱ معنى طلب የለውም نفي طلب አለው እንዴ مثلا نفي ነው አይደል እንዴ ما አሁን مثلا ما حاضر مثلا ما يحضر لا يحضر فلان ነው አይደል እስቲ እናስገባበት لا يحضرن فلان እንቢ ብሎ አሁን ይሄ ማዕና የሚሄድ በሁለት ነው ወደ ነህይ ነው لا يحضرن فلان የምትሉ እንዳይመጣብኝ የሚል ማዕና ነው እንጂ አይመጣም የሚለው ነፊ ማዕና ሰው ፋማ ያደርጉ لا يحضرن فلان አልመጣም እኮ ነው ማዕናው ነፊ ከሆነ አጠንከት ነገር ከሆነ ወገሬ አልመጣም ወይ አይመጣም ግን ሰው ፋማ የሚያደርጉ ጦለብ ስለሌለው ምንድነው لا يحضرن فلان የምትሉ ነፊውን አይደለም ነህዩን ነው እና ማዕና ጦለብ في الجمله كله ይፈየው በኢራቡም ለማወቅ ይተክላል በጣም ግን የማዕናዎችን እንትን የምትረዱት በሲያቅ ነው لأجل مشابهته بالنهي መስሏል ሱረተን ነው እንጂ ማዕናን ጭራሽ አይገናኝም وفي أنهما غير موجبين ነው አሁን እኮ لا تدريبن ነብቱ ሰውየው لا تحضرن ብትሉት ነፍዩ ምንድነው የሚሆነው አትመጣም ሰነፍ ነው ማለት ነው لا تحضرن አንተ لا تحضرن ብትሉ አትመጣም እኮ አንተ ማለት ነው لا تحضرن ስግብቱ አትምጣ ነህይ ከሆነ ይሄ በሲያቁ ነው የሚለየው نحو لا تدريبن والنهي وهي صيغة يطلب بها الترك عن الفعل مثل الأمر في جميع الأوامر أيوة التي ذكرت في كونه مشتقا من المضارع وأحكام نوني التأكيد بهولتوچم حكموچ عندنا إلا أنه نهي إلا أنه أي لكون النهي مطلقا أي لكن النهي مطلقا معرب بالإجماع من الفريقين له لوجود حرف المضارعة فيه النهي يكون بمضارع የሚገኝ አሁን لا تقربوا አይደል እንዴ አሁን በሁለቱም ላይ ነው እንትነው በምኑ በሁለቱም ከሚለው በስሪና ኮፍይ ነው ይሄ ኑና ተአኪድ ሲገባበት መብንያ ሆነ ነህይ ላይ እኮ ነው አሁን ነህዩን ነው የምንለው ሐርፈ ሙዳራ ስላለው እኛ አሁን የሚገባበትን ነገር ነው እንጂ የምናየው ከገባች በኋላ መብንያ አልፈተም ግን አስሉ ሙዕረብ ነው ويجيء المجهول وهو ما حذف فاعله وأسند إلى مفعوله من الأشياء المذكورة قوله من الماضي وما عطف عليه اسكان ينو مبني للفاعل هون أهم مبني المفعول كيفية البناء من نحو ضرب زيد في ضربت زيدا ضربت زيدا أيوه إلى ضرب زيد ومر بزيد في مررت بزيد نبر ومن المستقبل نحو يضرب زيد في يضرب خالد زيدا نبر يضرب زيد تلالو إلى آخره نو أسباب تشالو لحذف الفاعل وتغيير الفعل إلى آخره ومن الأمر نحو ليضرب ومن النهي نحو لا يضرب وإنما لم يذكرهما اكتفاء بذكر المستقبل لأن سورتهما لما كانت سورته استغنى بذكره عنهما إذ يعلم من الاشتراك في السورة أن مجهولهما مثل مجهوله إذ يعلم من الاشتراك في السورة أن مجهولهما مثل مجهوله سلم كرربونه ينهينا أمرنا أيوه والغرض من وضعه مجهول يتدرج ولا من اللغة العربية من وضع المجهول وإقامة المفعول مقام الفاعل إما التبيين لخصاصة الفاعل فاعل بيتعلبت لشرفه وخصته وجهالته وعلمه أسبابه بركته በጣም ስለታወቀቱታለሁ ማንሳቱ ስለተጠየፍኩት ደግሞ ኺሳ ስላለው የተዋረደ ነው ስሙን አልጠራውም ኺሳ ማለት ቀቢህ ነው ኺሳ እኮ እንትን ነው ሐቃራ ነው
صغار شرف دمه ሁሉም አስባቦች አሉ وإظهار لها فإن النفس خصاصة الفاعل لا تصح أن تكون غرضا أيوة من الوضع المجهول وإقامة المفعول مقام الفاعل بل منها إنما هو تبيين لخصاصة أنتنا تعطيني شخي عبارة وتككلوا عندي هالنبرم يوم يمتنو ويسخصاصة والغرض مبتدأ من وجهه إما لي لم يهمل مبتدأ كهونكو إما خصاصة ነው ያለበት እየሆነ ሲያቆ በጣም የሚያምረው ምን ቢሆን ነው والغرض من وجهه إما خصاصة ነው ያለበት ላሙን ይሰራል ለስተበ ታችኛው ሸኽዮ እንትን ብሏል ሙላሐዝ አድርጎት حق العبارة أن يقال إما خصاصة الفاعل بالتالي لكو خاسس يهون متود لتطهير اللسان عن ذكره نوال يعني حقير بمنسات እንዳይ ነጅስ ምላሱ نحو شتم الأمير إذا كان الشاتم شخصا خسيسا غير كفء ولا أمير ما يهون ما يمتن سو ما يربا سو بيسدبو مثلا أميرون إهن خسيس سو سدبو كمثلو تسدبه فيجعل ترك الفاعل تطهيرا يهولوت عنه أو تبيين لعظمته مثلا فاسق ነው አይደል አሚር المؤمنين የሚሰድበው ያንን ፋሲቅ ለማንሳት نحو ضرب اللص فيجعل تركه تطهيرا له عن اللسان أو تبيين لشهرته لشهرتهم አለ خوفا عليه أو تبيين لجهله لشهرته لمثلا هن خلق الإنسان من ده خلق الإنسان أو تبيين لجهالته لذلك الفعل بحيث لا يتصور صدوره إلا أنه شخيه خوفا عليه يلونه خوفا عليه እንትኑ ጥሩ አልቋል ታችኛው ላይኛው ግን خوفا عليه يلونه ከታወቀ የሆነ ነገር አጥፍተው ስሙን ብናነሳው ሰው ስለሚያውቀው ስሙን ለመደበቅ ብለን እያሉ ነው ግን ይሄንን ከምንል ታችኛው የፈሰረበት ጥሩ ነው لشهرته عند السامع فيكون ذكره عبثا ይሄ እኮ ነው ከታወቀ አንድ አድራጊ ስሙን ለምን እናነሳለን ይሄ ቀልድ ይሆናል ያን ንግግር ማብዛት ነው የሚሆነው የላይኛው ግን ሸኽዩ ያሰበው ሌላ ነው ደከን ጉጃ ያሰቡት ሌላ ነው ሹህራ ማለት ነው ስለሚታወቁ ሰው ክፉ እንዳይደርስብብልን مثلا እኮ አንድ ሰው በጣም ገንይ ይሆንና የሆነ እቃ አስገባ ቢባል ሌባ ይሰርቀው ከፈራው ስሙ ያታነሱ من تلاله أدخل الأساس مثلا متاع السوق تلاله وعروض التجارة أدخلت عروض التجارة تلاله أدخل فلان بتلو ندي سرق بلو أيهن خوفا عليه نو إجالنا عندما نشوفه جن علم بلو للعلم به وخلق الإنسان تلاله أو للخوف منه أو عليه فرته توت فرته التي ይሄ ነው ቢታሊ ሾህረት ያለው እንደም ትክክል ላይ ሆኖ ላይ ያለው ይሄ የቀድሞ መጣበደ መጥኖ መደገም አይዋ ሾህራ ያለው በዛ መፈሰል የለበትም ሸኽኝ እንትና የፈሰለው ትክክለኛ ታችኛው ሰውዬ ሄድ አድርገዋል ይሄ ከማል ባሻ የገኒ ይዘር ነበሩ ይባላል የባለስልጣን ጉድ ገብቶታል ዒልሙ መርሐባ واختص المجهول بصيغه فاعله اتبع تغيرت خيرا هي باب تعالى ساتقدم واختص اسهون የሚገይርበት ዕለት የተማርና ያለ ነው اختص ለመገየር እስቲ የትኛው ዕለት አለው እንዴ ከነዚህ መካከል አሁን እየተማርና ያለኝ አሁን ስለ ተغيير الفعل عن اصله ነው አይደለ اختص ለመገየር እስካሁን በቆጠርናቸው ሲምን አግኝተዋል مجهول راسن تسلمين ስለማይቀይር ወለንት እኛ እኮ አሁን አንድን ፍዕል የምንቀይርበት ዕለት የተማርና ያለ ነው ይሄ ለአሁን ضربه ወደ ዱሪ በሚቀየረው ለምንድን ነው አሁን اختص معلوم ነው اختص مجهول ነው اختص ለቀን ወደ اختص ለመሄድ ምን ዕለት አለን እስካሁን ካየነው خصاصه አንድ عزومه شهره جهاله خوف منه خوف عليه ይሄ ሁሉ የለም شهره مثلا በምን ታውቋል
مجهول بليلا واختص بصيغة فعل في الماضي من هون نائب الفاعل متم هون وي فاعل وهون اختص بالفاعل من ينتنوش اللغة العربية نوك اختص بالله هون تنام فعل يالو بمن بفعل فعل ينبروا معلومه بفعل مجهول تليه ماضي لي لأن معناه غير معقول يهم لا سيدنا يشلال شهرة سلالة بلون قل شهرة قريب أدلة بعيد أصله قن عدم التغيير وذيهم كلها كل اللي تمنى نسوا يا لما كنت عندنا نغيرهم عندنا نسوا يا لما كنت عندنا نغيرهم واختص المجهول بتري بقى على الدم يتعدى ويلزمنا بصيغة فعل بضم الفاء وكسر العين في الماضي لأن معناه أي معنى المجهول غير مأكول وهو إسناد الفعل للمفعول غير مأكول غير مأكول لأن معناه يكون يمجهول معنى معقول كله كان اسمه مجهول نو يمجهول معنى ده هو من الرد غير مأكول هنا فاعل ويس أنتم تركيب جنة تقال استيقوا أهو مثلا ضرب زيد عمرو نو ضرب عمرو معقول نو عندي أصل معقول كم هنا فتصامين النهسران باندي ما رجل أهون أنتو يجني يعرف يالله يسرّوا ليلا يسرّ يتبالي يالله ليلا نوكو عندي تبغى معقول هنا لي راسون دفاعل درجنا سلام فاعل يدلهم فاعل قادر درجنا وهو إسناد الفعل إلى المفعول أو دي هناكو غير معقول يرجو هنا إسناد الفعل وليه تنبر تذكر معقول من هنا إلى الفاعل نبر إسناد الفعل إلى الفاعل معقول له إلى المفعول هنا لله والمعقول مرحبا إسناد الفعل لمن صادر عنه عن الفاعل عن الفاعل معقول من هنا إيه هنا ركزي بمكون هلا جنزلوا تركيبوا يا لغة عربنا فجعل صيغته أيضا كمعناه غير معقول أيوة وهي فعيلة أيوة أهون معنى معقول إن دل سهوت أقدر أغير جن قالوا لم تغير فعيلة من تباله معقول سلا دل معنى لفظ معقول ويم لفظ معقول سلا دل ولزينه عنده ده عنده تمثل ما لفظنا معنى عندنا في المدرسة أيوة بغير معقولية ليناسب اللفظ المعنى يجرنا هنا بتجرد ومن ثم رومان شام إيه؟ أنا في بالله. قم جردون ونجيهن أقول إن أنت مش تحتاجها أنتوا طلع عليك فوق لأن درس لا يشتاجها حسابون مجردون كوزو تنقرون الله. لازم مسين إذا نقاله زوجة جدا والإنسان بشر وينسى في جفيه. سمزنا كان بزاسي اللي توصلنا بالموت عندي هون هي مثلا هي مجرد عليه هي تولا بلو يهن لو طلع أنا مترجع له أنا كان عندي أنت سلال لين ويتني يوم كتاب سكرة ما عشر هي سيهون يبلت أنت نالله هدوء هذا التمارين كلها ولذا ودرست إذا الله بس كده اللي هنا شماله أنت سلام كويس إذا قبضوا من يهدوا الله بعدين جابوا سلام درسوا اللي رقم بس ما ندرس كون ديسي كذا يس كده يعني خميسي إنني هاكو حرب وطن أنت الميلاد الله
ሰላሙ ሙስተቂም አይደለም እንትን ያለ ስለሆነ ዛሬ ሰላም ቢሆን ነው አሁን እንደዛ ስለማይሆን هذا هو ሄዶ እንዲህ እኮ خطر مخاطرات الله